پڑھ، پڑھ، پڑھ۔ او اڄ پڑھ ڳن تساں تے بیٹھ کے۔ کتنے بانی ہو؟ او 24 ہن نا، تاں واسطے۔ اے مجلس کس واسطے کرائی ہے؟ ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ شاہ جی پڑھو، شاہ جی پڑھو۔ میں حیران ہاں لوکاں دے عقیدے توں تے ایمان توں۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ذکر دا واسطے مومنین مومنات دا ݙورا قبول فرما۔ جنہاں جنہاں حصہ ملائے قبول فرما۔ امام حسین دے آخری سجدے دا واسطے جیڑھے عقیدے دے نال آئے بیٹھے ہن، انہاں دا عقیدہ قبول فرما۔ 14 دا واسطے جیڑھی جیڑھی جئیں دی نیت ہے، سئیݨ دے پردے دا واسطے اوہا نیت انہاں کوں ملے۔ کریم اللہ مومنین نوں اتنا رزق ݙے جو بھیݨ بھرا دی زواری کرا۔ 14 دا واسطے میݙا مالک سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙکھا۔ ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے پردے والے وارث دا جلد ظہور فرما۔ 14 دا واسطے ساݙی دعا منظور فرما۔ ہک صلوات پڑھو تاں 14 دعا۔ ہک رباعی چا سݨو، ہک بند چا سݨو۔ رزق اللہ دا ہے، ونڈݨ والا تیرا مرشد علی ہے۔ تے ہر داݨے تے مہر لڳی ہے کھاوݨ والی دی۔ نصیب ہووی خدا چماوی، شہید کربلا دا روضہ۔ امین تاں آکھو چا۔ نصیب ہووی خدا چماوی، شہید کربلا دا روضہ۔ مگر عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا روضہ۔ جگر محباں دا ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندے جنت کوں ݙیکھݨا ای، ونڄ ݙیکھ مولا رضا دا روضہ۔ حیدری، کوئی خطبہ نہیں، ہکو بند سݨ گھنو، میں نوکر ہاں، زندگی دراز ہوئی۔ نصیب ہووی خدا چماوی، شہید کربلا دا روضہ۔ مگر عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا روضہ۔ جگر محباں دا ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندے جنت کوں ݙیکھݨا ای، ونڄ ݙیکھ مولا رضا دا روضہ۔ حیدری۔ اللہ تہاݙی نیاز قبول فرماوے۔ سیداں جھولی چا کے دعا پیا کرینداں، حسین دی اماں راضی ہووی۔ اڄ ہے سئیݨ دی آمد۔ میں عقیل سید دی طرفوں پہلے تاں ساراں نوں مبارک ہووے۔ اللہ اس سئیݨ دی آمد دا صدقہ اللہ تہاکوں خوشیاں نصیب فرماوے۔ کٹھے ایں نیت تے تھئے ہو، علی دی دھی کوں مکاݨ ݙیسوں۔ تہاݙی اکھ ڄاݨے تے عالیہ ڄاݨے، شریفاں دا ذکر ہے، شریف رووݨ آئے بیٹھے ہن۔ ہر جا تے کوئی شریف مستورات پردے دار نال لا کے نہیں ویندا۔ پردے دار بندہ مجبوری توں نال لا کے ویندے، جتھوں نبھدی نہ ہوویس۔ اے 1400 سال تھی ڳئے زبار صاحب، اساں راتیں دیاں دھیاں بھیݨیں نال لا کے روندے ودے ہیں۔ کیڑھا درد ہے قوم شیعہ نوں، نہ اتھے بھل سڳدا ہے، نہ قبر اچ، نہ حشر اچ۔ ذکر دی قسم ہے، تاریخ پڑھ کے ݙیکھ، ݙو درد ہن، کیڑھا کیڑھا؟ ماں دا دربار اچ ونڄݨا، دھی دا بازار اچ ونڄݨا۔ بند پڑھداں، سئیݨ راضی ہے، نیاز حسین ٹائم نہیں۔ اسلام دے لوک، درباراں وچوں ݙو بیبیاں پیش ہن تھئیاں، ہک دھی نبی دی، ݙوجھی دھی وی علی دی۔ ہن ݙوہیں ماواں دھیاں۔ بھلا وی میں نہ کراں، بند ایہو پڑھ کے منبر پیا چھڑینداں۔ او غیور شیعہ، منبر دی قسم ہے، تیݙے سامݨے تاریخ پڑھ رہی ہاں۔ مائی دربار اچ ڳئی، دھی دربار اچ ڳئی۔ جݙاں ماں دربار اچ ڳئی، او صحابیاں دا دربار ہئی۔ جݙاں دھی دربار اچ ڳئی، او شرابیاں دا دربار ہئی۔ زوار صاحب، ماں دے نال ݙو گواہ ہن، دھی دے نال ݙو گواہ ہن، ݙوہیں امام ہن، ݙوہیں معصوم۔ فرق اتنا ہے، ماں دے گواہ آزاد ہن، دھی دے گواہ ہک ہتھکڑی اچ قید ہن۔ بھلا ہووی، نیاز حسین ٹائم نہیں۔ اسلام دے لوک، درباراں وچ ݙو بیبیاں پیش ہن تھئیاں، ہک دھی نبی دی، ݙوجھی دھی وی علی دی، ہن ݙوہیں ماواں دھیاں۔ آخری لفظ منبر بھائیاں دے حوالے، روندے کیوں ودے ہیں؟ رووݨ والی ڳل کیڑھی ہے؟ ہک 3 گھنٹے آیا ہے بھئی، 3 ݙینہہ پورے نہ روار ݙیندیاں رہیاں۔ جݙاں موت آئی ہے، ہن ݙوہیں زخمی وا۔ سائیں کفن چ روندیاں۔ اللہ، لعنت اللہ۔ نعرہ۔